فوا دلیر فانو دین دان مان تک دا عمر یو ددی پزلار مان تک دا عمر یو ددی پزلار مان فوا دلیر فانو دین دان مان تک دا عمر یو ددی پزلار مان تک دا عمر یو ددی پزلار مان فواد علی صاحب مولانا عرفان الدین د بیت اللہ نا طواف کوی کعبۃ اللہ نا طواف کوی کعبۃ اللہ نا دا دو کسان ډیر بهترین دی عالمان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان فواد علی عرفان الدین دان مان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان عابد علی مشتاق علی جوہر علی زیاد علی دیپ رضا د الہی دیپ رضا د الہی تیار ک دوانو ل پاسپورٹ د پاکستان تک د عمر یو د دوی پزدار مان تک د عمر یو د دوی پزدار مان فوا دلی عرفان الدین دان مان تک د عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان مکی تدوی او رسیدل د خدای د کور نه تاویدل دی طواف نہ با کول دی طواف نہ با کول انوار دا عرش نہ پیوش پور از را روان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان فواد علی عرفان الدین دان مان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان د ابراهیم نبی جنگ لدا میزاب حتیم زمزم چیندا اجر اسود یو نزار دا حجر اسود یو نزار دا اب قبیس غر کی اپوت پالا شان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان فواد علی عرفان الدین دان مان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان دالا کانے د جنت تے کل کڑے پاک نبی حضرت تے کلول د دیو سعادت تے کلول د دیلی سعادت تے ورت سلام کیچی ورت للوی چاہتا گران تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان فواد علی عرفان الدین دان مان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان شوق چکری بیت نہ توافنا ودا انوار بارانونا د دیش بخشل رحمتنا د دیش بخشل رحمتنا د ملتزم سر دیر جاڑی مسلمان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان فواد علی عرفان الدین دان مان تک دا عمر یو د دوی پزدار مان تک دا عمر یو د دوی پزدار مان د
دلتا دیر خون کبی ذکرنا رازی صفا مروا چکرنا منڈی وحل دی بہارنا منڈی وحل دی بہارنا حاجر مور گوری اوبا پا بیابان تک دا عمری او ددوی پزرار مانا تک دا عمری او ددوی پزرار مانا فواد علی رفانو دن دان مانا تک دا عمری او ددوی پزرار مانا تک دا عمری او ددوی پزرار مانا لرکی احرام عمر پورا شوا زلکی روخان مدین شوا روان دا گاڑو قافل شوا روان دا گاڑو قافل شوا دیر خوک سفر دے مدینی تا دا جانان تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا فواد علی رفانو دن دان مانا تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا درود شروع کے یوخ کو لاخ کاری وطن دا احمد مشتباخ کاری حاغ دے گمبد خضراخ کاری حاغ دے گمبد خضراخ کاری باب السلام سرکو زیگی عاشقان تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا فواد علی رفانو دن دان مانا تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا لست البدی درود سلام پا محمد نبی گلفام صدیق عمر تپ احترام صدیق عمر تپ احترام منبر محراب باغ دا جنت ریدوان تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا فواد علی رفانو دن دان مانا تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا ملک او یازر پشمار روزی تا ادری گی قطار کوی سلام دا دربار کوی سلام دا دربار ما خام بیزی دش پیوی نو ملائکان تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا فواد علی رفانو دن دان مانا تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا سلور کسان دا مشور لٹوی دا دو مولیانو دا خیل لٹوی دخدے رضا لسبان لٹوی دخدے رضا لسبان لٹوی رب یہ قبول کا دا سخا دا درستخان تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا فواد علی رفانو دن دان مانا تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا دنی ستوار گلاب شیرنا تا
قطار کی دہار پیلی گلنا وسم دو خوخل الاوازنا وسم دو خوخل الاوازنا یو دے مسعود و بل دے حافظ بشیر جان تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار مانا فواد علی عرفان و دین دان مانا تک دا عمری او دا دوی پزرار مانا تک دا عمری او دا دوی پزرار